بون بسم الله الرحمن الرحيم. وي ما يخفالكش باللي اليوم سيتي نوت دوزيام ماتش على الاكستيريور. لو ماتش كونتر المولوديه وين خسرنا باتمون، مي ما يخفالكش باللي حنا بيناتنا لي جوار ميم لو ستاف تكنيك ميم ستاف ديريجون درنا في بالنا بلي اون نا با الدروا دو بيرد دو ماتش كونسيكوتيف سيرتو على الاكستيريور. الحمد لله اليوم اون ايتي بلو فولونتير على ليكيب دو بارادو، وين عرفنا كيفاش نماركيو لو بيت وعرفنا كيفاش جاونا دي زوكازيون كنا قادرين نماركيو لو دوزيام بيت. الحمد لله هاد ثلاث نقاط يعاودوا يرجعونا لا كورس ان شاء الله. ما يخفالكش باللي اون ا بيردو بوكو دو بوان على الاكستيريور سيرتو دوميسيل على الاكستيريور، وواحد لا فيكتور راح تمد لنا حافز معنوي ان شاء الله باش هما ان شاء الله لي ماتش اللي جايين ان شاء الله نعاودوا نولوا بقوه ان شاء الله. انا ما نقدرش نهضر ما نقدرش نهضر على الاربيتراج. لو ماتش تيليفيزي ما نقدرش نهضر على الاربيتراج. الحمد لله وين حنا ما سي فري كانوا لي ديسيزيون تاع الاربيت شويه ديور بور نو ميم بور لو بارادو، مي الحمد لله واش نقول لك سي لو بليز امبورطون سيتي لي 3 بوان. الحمد لله جو ريمارسي كاع ليكيب على المجهودات هذوما اللي دارهم. ان شاء الله دوكا يفوبلي لو ماتش هذا عندنا ماتش تري امبورطون كونتر ليسما ان شاء الله ا دوميسيل، وان شاء الله اون فا فيغ الماكسيموم بور غاردي سيت ديناميك ان شاء الله. الحمد لله احنا جينا لهنا باش نحققوا نتيجة إيجابية بفضل يعني اللاعبين ستاف ميديكال ستاف تكنيك، يعني قاعد جينا باش نحققوا نتيجة إيجابية لهنا. بفضل المجهودات ديالهم قدرنا نحققوا نتيجة اللي جينا على أجلها. إن شاء الله هذه النتيجة تخلينا نواصلوا المشوار ديالنا بكل أريحية في البطولة إن شاء الله. Bien, ce match a commencé avant de commencer le match. C'est-à-dire Parce que nous avons une sorte de grippe incroyable. Nous avons beaucoup d'effectifs qui n'est pas bien pour la grippe et n'ont pas joué. Ça c'est vrai, on a changé beaucoup de choses dans l'équipe. Mais surtout dans le premier mi-temps, nous avons passé à côté de deux choses. À côté de l'attitude qu'il faut faire, la première chose. La deuxième chose, à côté des choses que nous avons demandé pour faire, même avec l'effectif que nous avons. Donc, je pense que dans les matchs, c'est vrai que nous avons aussi raté d'occasions pour égaliser, par exemple, surtout dans le deuxième mi-temps. Nous avons changé quelque chose par rapport, mais il y a une chose qu'il faut dire directement et sans quelques problèmes. Le football ne se joue pas dans les réseaux sociaux. Le football joue dans le terrain. Et je veux dire, il n'y a pas quelques statuts. Il y a parfois l'idée que j'ai des statuts d'être joueur de parado ou être comme ci, comme ça. Il n'y a pas de statut. Les statuts, c'est comme ça. C'est l'opportunité qu'il y a, mais vraiment, je suis désolé parce que nous n'avons pas surtout maîtrisé les choses que nous avons demandées pour l'effectif que nous avons. C'est seulement ça. Nous avons l'unique opportunité. L'unique n'est pas une opportunité, c'est un cadeau de nous. Ils ont l'efficacité, ils ont marqué. Après, c'est plus difficile. Nous avons changé, c'est vrai, l'équipe obligatoirement a changé beaucoup, mais l'effectif qui sont là, ils ont quelques opportunités. Honnêtement, aujourd'hui, l'équipe a donné les raisons à le coach parce que tous les choix qui sont à faire, c'est le choix naturel et c'est le meilleur choix. C'est dommage parce que c'est un moment que nous sommes à profiter pour deux belles résultats. Match nul, que nous avons raté beaucoup d'occasions, victoire ici, comme ci, comme ça. Mais c'est dommage parce qu'aujourd'hui, je pense que n'est pas honnêtement, avec tous les respects de Saoura, n'est pas Saoura qui a gagné. C'est Paradou qui a fait toutes les choses, il a fait mal. Surtout, je pense que la mentalité, il faut changer vraiment. Les personnes pensent que, ok, l'année passée, c'est comme ça, et X joueurs à sortir pour ça, mais n'est pas comme ça que quelqu'un joueur va sortir aussi avec la même chose des Paradou. Il faut avoir effectivement une autre mentalité, et aujourd'hui, excusez-moi, je suis à l'aise pour parler directement les choses. Ok, le coach est toujours le coupable.
c'est le coupable des choses bien, mais des choses mal. Mais aussi, il faut avoir des autres responsabilités pour Parado avoir la capacité de faire les choses. Donc, le prochain match, c'est un match qu'il faut donner à fond. On espère que tout le monde être aussi préparé pour jouer. C'est ça, mais naturellement, quand on parle des cadres d'effectifs, c'est le problème. نظن كنا ننتظر تكون مقابلة تجري بهذه الظروف، لأننا نعرف جيدا فريق بارادو، نعرف نوعية اللعب للفريق، ربما الفريق الوحيد اللي ما يغيرش منهجية اللعب تاعو. إذا كنا ننتظر كيفاش يلعب، وحضرنا نفسنا بعد الهزيمة المرة أمام المولودية اللي كنا ما نستحقش ننهزم، ولكن هذه هي كرة القدم. إذا اليوم الفوز هذا يرجع للاعبين، لأن تعبوا كثير في التدريبات، والآن يعرفوا أن الإنسان يتعب في التدريب ينال في المقابلات. إذن وأنا سعيد جدا لأن اللاعبين عرفوا كيفاش يتعاملوا وطبقوا الشيء اللي كنا متفقين عليه من البداية. إذا الفوز مستحق ويفتح آفاق جديد بالنسبة لفريق شبيبة الثورة إن شاء الله. لا، بكل صراحة والله أنا ما كنتش عارف تماما باللي الكارت الأصفر هذاك جبدوا لي أنا عم بالي الناس اللي كانوا مورايا ولا مد كارت جون، لأني أنا مش من طبيعي يعني أنا بالك نعيط هكذا، ولكن أنا نحترم الحكام ونحترم الناس. أنا ما عنديش ان لونغاج يعني اللي ممكن يلحقني باش نتعاقب يعني، ولكن هذه هي الظروف التحكيم. رانا شفنا كذلك اليوم انا ثم التريبين نحتج، لان كاين بعض الاشياء اللي ماهيش معقوله، مش ما يسمحش الحق والمنطق ما يسمحش للحاكم انه يتصرف بمثل هذا التصرف. لازم على الحكام يراجعوا نفسهم نوعا ما كما نراجعوا احنا تقولوا لنا ما ديروش فلاتوش، ما تعيطوش على لي زاربيت يا سيدي، رانا ساكتين يا سيدي، رانا سكتوا يا سيدي. بصح على والحكام لازم يقوموا بالدور تاعهم كما ينبغي. لو كان ما كانش الاخطاء اللي باينه واضحه جدا، واش يديني انا نعيط على نهضر؟ علاش نحتج؟ لماذا نحتج انا لما تكون لاعب تاعي يرتكب خطا نحتاج نقول له ماهوش خطا، ماهوش من النوع تاعنا، ما راش من هذا النوع، خاطينا هذه الامور هذا. اذا لما نحتج لان فيه سبب، والاسباب هذه واضحه، واليوم عاودوا شوفوا المقابلات، وعلى الحاكم انه يشوف المقابله ويعرف باللي ان كاين بعض الاخطاء ماهيش معقوله. والله بالنسبه لنا احنا، انا الشيء اللي يهمني وانا الفريق تاعي يتحسن من مقابله الى مقابله، لما نوصل ان كل اللاعبين يعرفوا منهجيه اللعب اللي باغيين نوصلوا لها، وان اي لاعب ممكن يدخل ويقوم بالدور اللي لازم، والتوظيف تاع كل منطقة في الميدان يعرف التوظيف تاعها، يعرف ما هو المهام اللي تعطى للاعب اللي يلعب في المنطقة هذيك. لما نوصل إلى هذا المستوى ننجم نقول أنا قمت بالدور تاعي، ولكن إلى حد الآن احنا رانا في بداية المشوار، ونتمنى ان شاء الله التوفيق للاعبينا ولفريق شباب الثوره. ماهوش يعني انا كنت نقول باللي كان بعض الاخطاء اللي مسموحه للحكام، واحد ما يشوفش معقوله، ولكن كاين بعض اخطاء اخرى واضحه يعني غير الا ما تحبش تشوفها، غير الا باغي انت عندك نيه ماهيش مليحه تصفرها. اذا وعشان نحتج على مثل هذه اللقطات اللي نحتج عليها، ولكن عامة احنا نعرف احنا ممكن الحاكم يغلط، ما مسموح. انا بالنسبة لي نفهم هذا الوضع، ولكن لما نفس الخطأ يتكرر في 90 دقيقة 7 مرات و 8 مرات، نفس الخطأ يتكرر مع اللاعبين تاع فريق ما، مش معقول. هذا مش معقول، ومن حقنا نحتج، ومن حقنا نقول باللي هذا ماهوش حق. حتى باغيين يعاقبونا في كاع
ولكن كلمه الحق نقولها. الا كان رانا نكذبوا تعاقبني معقول، بصح حنا رانا نهضروا الحق. ما امنتوناش يلا نجيبوا لا فيديو ونعاودوا نشوفوا وتشوفوا باللي كاين امور اللي ماهيش معقوله. هذا هو. واش انا حابين حنا حابين ان الحاكم لما يكمل المقابله نسلموا عليه ونقولوا الله يعطيك الصحه حتى ان اخطا. وحنا حبينا نوصلوا لهذا الشيء هذا. عندنا دور، حنا عندنا دور. حنا اللاعبين تاعنا رانا نخنقوهم لما يدي ان كارتون اللي بور كونتيستاسيون راهو يخلص في الفريق ويخلص فور. حنا نعاقبوا اللاعبين تاعنا لما يغلط مع الحاكم. بصح كاين بعض الاحيان بعض الحالات اللي اللاعب يحتج لانه يحس روحه مظلوم ولهذا يحتج. ربي يجيب الخير ان شاء الله.